अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। नहमदुहु व नुसल्ली अला रसूलिहिल करीम। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। रब्बिश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइन कुन्तुम अला सफरिन वलम तजिदू कातिबन फरिहानुम मक़बूज़ह। वइन कुन्तुम अला सफरिन वलम तजिदू कातिबन फरिहानुम मक़बूज़ह। वइन कुन्तुम अला सफरिन वलम तजिदू कातिबन फरिहानुम मक़बूज़ह। फ़इन अमिन बअदुकुम बअदन फ़ल्युअद्दि الذي اؤْتُمِنَ अमानतहु वल्यत्तक़िल्लाह रब्बह। फ़इन अमिन बअदुकुम बअदन फ़ल्युअद्दि الذي اؤْتُمِنَ अमानतहु वल्यत्तक़िल्लाह रब्बह। फ़इन अमिन बअदुकुम बअदन फ़ल्युअद्दि الذي اؤْتُمِنَ अमानतहु वल्यत्तक़िल्लाह रब्बह। वला तक्तुमु الشهادة वमन यक्तुमहा फ़इन्नहु आसिमुन क़ल्बुहु। वमन यक्तुमहा फ़इन्नहु आसिमुन क़ल्बुहु। वमन यक्तुमहा फ़इन्नहु आसिमुन क़ल्बुहु। वल्लाहु बिमा तअमलून अलीम। वल्लाहु बिमा तअमलून अलीम। वल्लाहु बिमा तअमलून अलीम। लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्द। लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्द। लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्द। वइन तुब्दू मा फी अनफुसिकुम औ तुख्फूहु युहासिबकुम बिहिल्लाह।
وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء فيغفر لمن يشاء ويعذب من يشاء فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير والله على كل شيء قدير والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله كل آمن بالله وملائكته وكتبه ورسله كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله لا نفرق بين أحد من رسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير غفرانك ربنا وإليك المصير
لا يكلف الله نفسا إلا وسعها لا يكلف الله نفسا إلا وسعها لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت لها ما كسبت وعليها ما اكتسبت لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين أنت مولانا فانصرنا على القوم الكافرين أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته